حجي ناي فلسفنا قالسي مالتي هذا خبره مزيو يكال عقام بلك انا خاطروا ودي شوربو تابلو يجي حسب كما تندعر كوين اخت حنانق حدا بوليس قالو جن ابعاتهم كا 5% اليوم 10% اليوم ناتنا خاني قالو مالتهم توم عندنا تاويان توم حبرت يجيكم اوكي يا يكالو حجي كم علان جان على زلنا يكالو اليوم نا 2020 حدا تجارو بملوم قدمسي يكالو انت تذكر كوين كاسي اسخاون دفير كاتبلوم نيركا تجارو كتبلوم كل خان اكلو غزاي كبلعو خايم دلي نيروب لو مجن تدرواي كتبلو فيوريتات معت فيوريتات يزبكا حجي انتهي يوتينا 2020 حدا متقرارسي نابي انفوتيو انتهي كتعلامو كبسلت انا كبتصوم جميركا كبزي افو عفانا زقوني دون بلاش كبون جن كلهم دوبلينو التحازبي اخول لسن تينا كل غزاي انتهينا بلا نحنا بعل اياي وجه انتهي نيرو اذا نيشتي عقامي سعرنا لنا تعبى عقامي اتريفات النازل يجي هم سبعتات قال ملخات يا كل غزاي قرب تاشم اندر كنترول غيرنا عندنا نعنا مسيلهم يوم افتح هاجر كنبرو هجي خان تግራይ ከዓ ተጋሩ ከዓ ሽሞም ናይ መሓሩም ሲሎም ኤርትራውያን ሲሎም ክነብሩ ሎም ምክንያት ተሳዒሮም እዮም ስለምንታይ ኢና ካኹን ስዕሮም መሪፅና ንድሕሪልካ ፈለይቲ ኮይኖም ትግራይ ትርኝ ዝበሃል ሓንቲ ሃገር ክገብሩ ዘልዮም ንሕና ከዓ ኖ ምስ ትግራይ ምድማር ምስ ሓደ ድኻ ጎቦታት ዝኾነ ምድማር ኣይዋፅኣናን እዩ ምድማር ተኮይኑ ጎንደር ዘለዎ ባህር ዳር ዘለዎ ኦሮሚያ ዘለዎ ኾናሎ ኢና ንብል ዳሕራይ ግን ምስተዓምዋ ከማን በዓል መለስ ኣብ አዲስ አበባ ምስራዩ ኩሉ ትሽሻይ ምስራዩ ትግራይ ከም ዘይደልዩ ባዕሎም በተግባር አርዮም እዮም هو حتصيلي بافو ትግራይ ድብል እምበር ስጋዕ ዝዕጥዕሞ ኢትዮጵያ ብጣዕሚ ለምለም ምዃኑ ብዙሕ ነገር ካብኡ ከም ዝኽሰብ ስለዝፈለጡ በቃ ምዝማዝ ናይ ኢትዮጵያ መሕሊፎሞ እዛ ናይ ቃሉ ስልጣን ዓለም ኮዝዱ በኤርትራ ስለዘይከኣሉ ምናልባት ዶ ምስ ትግራይ ተተጸጊዕና ስልጣን ንረክብ ንኸውን ዝብል ሓሳብ ሕጆን ኣለዎም ኣኮሎግዛይን ትግራይን ደሚርካ ግን ኣብዚ ምድሪ ሓበሻ ኤርትራን ኢትዮጵያን ማይኖሪቲ እዮም ምክንያቱ ኣብ ኤርትራ ሓማሴንን ሰራየን ምስቲ ኦሮሞን ኣምሓራን ምስቲ ኢትዮጵያውነት ተደሚሩሎ ኣብዚ ኣመንዮም ተሪፎም ዘሎ ትግራይን ኣኮሎግዛይን እዮም ተሪፎም ዘሎ من يبزح تي تدمير زله يبزح سلازي من يخعوت تدمير زله يخعوت اموزيوم تاخ قبر لهم انتم اصلا كحسيبكم لهم تفلتوا انتم مسلمين كاك